Voilà, dans l'enregistrement, il y a le deuxième cours, extraction, séparation et identification des espèces chimiques, représenté par Saad, le, le, الفارس فرايس et الفرايس. الفريس اي عبو عمران. تفضلوا يلا عمران، بارطاجي من عندي باش ما تبقاش عاوتاني. دابا اللي عنده الكونيكسيون ضعيفه هي كيبارطاجي ليكرون كيمشي ليه الصوت، او لا العكس كيبقى الصوت وكتمشي ليه كيمشي ليه البارطاج. دونك بارطاجي من عندي واخا. واخا سن. غنحاول نتبع معكم دابا، نتبع غير بعض المرات هذيك الشيء كيتعطل من عندهم. ليسونسييل l'extraction, séparation et identification. تفضلوا عمران وسعد. Alors, bienvenue une autre fois dans notre deuxième présentation de la leçon. C'est le titre, comme vous voyez, extraction, séparation et identification des espèces chimiques. Alors, pour le plan de notre leçon, on va voir premièrement l'évolution de techniques d'extraction des espèces chimiques, puis les techniques d'extraction des espèces chimiques, et enfin, on va voir les techniques de séparation et d'identification des espèces chimiques. Alors, pour la première partie de cette leçon, l'évolution et technique d'extraction et des espèces chimiques. Alors, le plus souvent, l'homme se trouve confronté à des substances qui sont des mélanges d'espèces chimiques. Il faut parfois les séparer pour les utiliser. Pour ce faire, tout en utilisant des méthodes traditionnelles pour l'extraction, comme l'expression ou le pressage. Cette opération consiste à faire sortir un produit en exerçant une pression. Exemple, le pressage d'olive pour obtenir de l'huile. L'enfleurage, c'est une technique qui permet d'extraire le parfum des fleurs très fragiles par des solutions dans des graisses. Exemple, comme le jasmin. La filtration permet de séparer les constituants d'un mélange solide-liquide. L'hydrodistillation permet d'obtenir les huiles essentielles. Alors, on conclut que l'extraction consiste à retirer, c'est-à-dire extraire, une ou plusieurs espèces chimiques d'un produit. Alors, comme vous voyez sur les images, ce sont des techniques d'extraction. La première image, c'est le pressage, exemple l'extraction de l'huile d'olive. La deuxième, c'est l'enfleurage et la troisième, c'est l'hydrodistillation. Alors, pour la deuxième partie de cette leçon technique d'extraction des chimiques, alors on va extraction par solvant ou bien extraction liquide qui consiste à extraire une espèce chimique à l'aide d'un autre qui s'appelle solvant extracteur. إذن هذا le solvant extracteur إذا هاد لو سولفون اكستراكتور اللي كنزيدو على لا سوليسيون خاصو يتوفر على شروط. اشنو هما هاد الشروط؟ الوغ لو شوا دو سولفون. وي كيتقطع الصوت. مسيو راه مشى لنا البارطاج. شنو مشى البارطاج؟ بارطاج من الاول ولا يلاه دابا؟ يلا دابا غير دابا. واخا نعاود البارطاج. عافاكم ما تبقاوش تقيسوا شي حاجه، راه دابا شي واحد تيقيس هذاك البارطاج كيمشي كلشي، كيولي هو اللي كيبارطاجي ليكرون وانا كتمشي. ما تخرج على البارطاج. Alors, pour la deuxième partie de cette leçon, technique d'extraction des espèces chimiques, alors on va commencer par l'extraction par solvant. L'extraction par un solvant ou bien l'extraction liquide-liquide consiste à extraire une espèce chimique du solvant à l'aide d'un autre solvant qui s'appelle solvant extracteur. Alors, le solvant extracteur اللي كنزيدو على la solution على شروط. شنو هما هاد الشروط؟ Alors, le choix du extracteur et le solvant de départ doivent être non miscibles. يعني خاص le solvant اللي غنزيدو وداك le solvant الأول اللي دايب فيه l'espèce chimique. مثلا عندنا l'espèce chimique اللي بغينا كان دايب في الماء، alors غادي نزيدو واحد لو سولفون اللي خصو يكون non miscible مع le solvant de départ, par exemple l'eau et l'huile. إذن الشرط الثاني هو l'espèce chimique à extraire doit être plus soluble dans le solvant extracteur
que dans le solvant de départ. Et إذا أن هاد l'espèce اللي دايب في solvant خاصها تكون كتدوب أكثر في le solvant de départ. Ou le troisième, ou bien الشرط الثالث هو أن le solvant خصو يكون volatile. volatile هو سريع التبخر. إذا كما كتشوفوا في l'image أن la solution aqueuse هي اللي بالزرق pardon où se trouve l'espèce à extraire. l'espèce اللي بغينا كاين في هاد la solution. alors كنزيدو le solvant extracteur اللي خصو يتوفر فيه هاد الشروط. alors pourquoi le solvant doit être volatile. غنشوفوا علاش حيتاش من بعد ما المهم باش نعرفوا علاش هاد الشروط بالضبط كيكون عندنا لا سوليسيون اكوز فاش كاين ليسبيس شيميك كاينه في التحت. الوغ ملي كنزيدو عليه لو سولفون اكستراكتور اللي خصو يكون نون ميسيبل مع لا سوليسيون اكوز من بعد l'espèce chimique قلنا خصو يكون plus soluble dans le solvant extracteur. alors les espèces chimiques كيديروا كيطلعوا للفوق كيطلعوا عند le solvant extracteur. بالنسبه للشرط الثالث تقول لي علاش من بعد ما كيطلع les espèces chimiques للفوق كنديروا لا كوندونساسيون. ملي كنديروا لا كوندونساسيون كنحيدوا ديك لا سوليسيون اكوز اللي ما بغينا. عمران مشى الصوت. ليفابوراسيون وي عمران اشنو مشكل الميكرو؟ نعم شي واحد كيطفي الميكرو. شي واحد كيطفي الميكرو ماشي انا من هادو اللي معانا حيت كيطفي بوحدو. كنديروا لا كوندونساسيون. وي شوفوا الدراري الا وصلنا هذا المستوى راه غنبقى نحيد من الجروب. راه اللي يبقى نبقى دابا متبع من التليفون اللي شديتو كيدير هاد المسائل راه نحيدو مباشره من الجروب. ما عندنا ما نديرو بهذاك الشيء ديال باش تبقى تطفي الميكرو صافي. alors كنديروا لا كوندونساسيون باش نفرقوا بين لو سولفون اكستراكتور ولا سوليسيون اكوز. من بعد ما كيبقى عندنا الطبقه الفوقانيه اللي فيها لو سولفون اكستراكتور بليس لي زيسبيس شيميك ا اكسترير. من بعد كنديروا الشوفاج باش يتبخر لينا داك لو سولفون. لذلك قلنا السولفون خصو يكون فولاتيل خصها تكون لا تمبيراتور ديبليسيون ديالو اي تري فيبل باش يتبخر دغيا ويبقى لينا ليسبيس شيميك اللي بغينا. تقدر تدز؟ وي هاني دز راهي البارطاج كيتاع. alors pour les étapes باش نعرفوا les étapes اكثر عندنا l'introduction du solvant. alors كنكبوا le solvant sur la solution aqueuse اللي اختاريناها هنا في l'eau plus espèce à extraire. alors عندنا un support وعندنا l'ampoule à décompter اللي فيه la solution aqueuse كنكبوا ليها le solvant S. alors pour la deuxième étape extraction كنديروا l'agitation. اذا كنحركوا باش l'espèce chimique يتخلط مع لو extracteur. et la troisième étape هي la séparation. كنخليو ديك لا سوليسيون ديالنا ترتاح باش ينزل لا فاز اكوز اللي فيها اللي غادي تبقى فيها لو بوحدو وباش يطلع لينا سولفون اس باش اكسترير. من بعد كنحلو لو روبيني باش يتكب ديك لا فاز اكوز اللي ما عندنا ما نديرو بها باقي وكتبقى لينا ديك لا فاز اورغانيك اللي فيها لو سولفون بلس ليسبيس شيميك اكسترير. من بعد كنديرو تبخر ديال كنديرو الشوفاج ديال ديك لا فاز اورغانيك باش يتبخر لينا سولفون اس ويبقى ليسبيس شيميك اكسترير. B. L'hydrodistillation. A. Définition. Une hydrodistillation est la distillation d'un mélange d'eau et d'une espèce chimique à extraire sous l'effet de la chaleur. Alors on porte le mélange à ébullition
La vapeur d'eau qui s'échappe du ballon se charge en huile essentielle au contact du réfrigérant à eau. Le mélange eau-huile essentielle se condense et on récupère le distillat. Le distillat, pardon, possède deux phases superposées. Une aqueuse, une phase organique qui contient l'huile essentielle. Alors, كما كتشوفوا معنا في le schéma, عندنا un ballon اللي فيه l'eau bouillante مع les morceaux de plantes مثلا نعطيو مثال الخزامة قلنا لو شوف بالون اذا لا فابور دو كتطلع مع هذاك وكتنزل في لو ريفريجيرون اللي الدور ديالو باش يبرد ديك باش يحول غازو اون ايتا ليكيد بعد pouvait être gradué. Les cathénas deux phases accueillent l'huile essentielle qui contient l'espèce chimique. Passons à la troisième partie de cette leçon. Les techniques de séparation et d'identification des espèces chimiques. La première technique, l'analyse chromatographique. A. La chromatographie sur une couche mince. La chromatographie sur couche mince est une méthode physique qui permet de séparer et identifier les différentes espèces chimiques présentes dans un mélange. Il se fait en trois étapes. La première étape, la préparation de la plaque. On prend une plaque qui constitue la phase fixe, puis on trace avec un crayon une ligne appelée ligne de dépôt, environ 1 cm de l'extrémité inférieure de la plaque. Puis on pose une goutte de chaque solution à analyser de telle sorte que les points de dépôt soient alignés et espacés. Ensuite, on place cette plaque dans un bécher contenant un solvant, l'élion phase mobile. Celui-ci va entraîner les espèces chimiques à des différentes vitesses. La deuxième étape, c'est l'analyse chromatographique. Par absorption et solubilité, l'élion monte lentement à travers la phase stationnaire, ainsi que les solutions à analyser. On fait sortir la plaque lorsque le front de l'élion atteint sa valeur maximale. Puis on la plonge alors dans un révélateur solution de permanganate de potassium ou sécher la plaque à l'aide d'un sèche-cheveux, qui fait apparaître ensuite sous forme de taches les hauteurs atteintes par les différentes constituants. Les espèces chimiques sont caractérisées par les hauteurs qu'elles atteignent lors de l'élution. Comme remarque, si l'espèce chimique étudiée donne une seule tache, on dit qu'il s'agit d'un corps pur. Deux espèces chimiques qui se trouvent sur la même ligne horizontalement ont les mêmes propriétés. Sur l'image ci-dessous, on conclut que le mélange A contient les espèces chimiques B et C. La troisième étape, c'est l'exploitation des résultats. Comme définition, le rapport frontal. On caractérise les espèces chimiques par leur rapport frontal qui dépend de la phase fixe de l'élion et donné par la relation suivante. Le rapport frontal est égal à le rapport de la distance parcourue par l'espèce chimique petit h sur la distance parcourue par l'élion grand H. La deuxième technique, c'est l'identification d'après les caractéristiques physiques. On peut identifier les espèces chimiques d'après les caractères physiques, comme la température de changement d'état. C'est la température d'ébullition et la température à laquelle s'effectue le passage de l'état liquide à l'état gazeux d'une espèce. La température de fusion est la température à laquelle s'effectue le passage de l'état solide à l'état liquide d'une espèce. Le tableau suivant présente les températures de changement d'état de quelques espèces chimiques. L'eau pure fusion, solidification 0 degré Celsius, la vaporisation, liquéfaction 100 degrés Celsius, etc. La solubilité, elle exprime la masse maximale d'une substance que l'on peut dissoudre dans un litre d'un solvant donné. Elle s'exprime en général en G sur L. La masse volumique. La masse volumique notée ρ d'une espèce chimique est le rapport de la masse m d'un échantillon de cette espèce chimique
par son volume V, soit ρ égale à m sur V. M en kilogrammes, V en mètres cubes et ρ en kilogrammes par mètre cube. La densité. Pour les solides et les liquides, la densité d'une espèce chimique est le rapport de la masse volumique de cette espèce par la masse volumique de l'eau, dans les conditions de température et de pression données. Soit D, la densité égale à ρ sur ρ d'eau. Notez bien, ρ et le ρ d'eau sont dans la même unité. D, c'est-à-dire la densité, est sans unité. Jusqu'à ici, notre leçon est terminée. Nous espérons que la leçon soit compréhensible et merci pour votre concentration. برافو عليكم. حلوا لي ميكرو ديالكم، صفقوا عليهم، ما عندي ما نقول. كنشكركم بزاف الناس، عمران وسعد. لو فيت ديال ان الانسان غير يوجد لا بريزونطاسيون راه ما ساهلش، ايوا الشرح وسميتو راه كيجي من بعد شويه بشويه. غيكونوا الناس اللي صراحه فاتوهم شي حوايج، ما عليكم الا تعاودوا لونغيسترومون، تقيدوا الاسئله ديالكم في النهار ديال التمارين. غنوليو نخليو واحد ربع ساعه الاسئله عاوتاني، حيت كاينين شي حوايج دابا واخا تقول لبنادم سول، كاين شي حوايج اصلا فاتوه، شي ديابو ما شدهاش اصلا، ماشي عنده فيها سؤال، وبالتالي كيبقى ضروري تعاودوا لونغيسترومون مره ولا جوج، وقيدوا الاسئله ديالكم في النهار ديال التمارين. غادي نعاودوا نعطيو فرصه للاسئله. صافي دابا عطيونا بعدا الناس اللي ديجا مقيدين شي سؤال، تفضلوا واحد ربع ساعه ديال الاسئله. يلا شيماء ومن موراها حنان. Donc, premièrement, je remercie Imran et Saad pour leur travail. C'était un exposé qui était correctement présenté et ils ont réussi tous les deux à le terminer. Donc, c'est bien. Je n'ai aucune remarque. Seulement, هو زرب شوية في داك الديابوزيتيف ديال الاناليز دو لا كروماتوغرافي، كان شوية يعني يوقف عنده واحد شوية ويشرح لنا. وعندي واحد السؤال. قلنا في واحد لا ديابوزيتيف باللي الى ليسبيس شيميك عطانا اون سول تاش الوغ سي ان كوربور مسيو، ولكن اصلا اون ليسبيس شيميك سي ان كوربور، زعما ليسبيس شيميك يقد يعطينا دو تاش. لا بيقول لا سوليسيون جو بونس مكتوبه تما، نشوفوا نرجعوا ليها. هذه بعدا كاين ما عرفت واش بارطاجيت معكم هذاك اللي ما صحيناش عمران ولا ما. المهم ماشي مشكل. فينا هي هذيك ديال لا كروماتوغرافي، هي هذه هنا عندها الصح. وي اشنو هو الجواب عمران ولا لا سوليسيون ايتيدي. لا سوليسيون اللي خصها تكون نورمالمون. وي لا سوليسيون. عندك الصحه شيماء، برافو عليك. سي ودوزو معايا هذه وما لاحظتهاش. سي لا سوليسيون ايتيدي. برافو. شي ملاحظه اخرى مزيان نيت باش نصحوه قبل ما نبارطاجي معاكم. هنا كما قالت شيماء زربتوا واحد شويه، ولكن عادي شتي اول مره ولا ثاني مره ولا حتى المره العاشره كاع فاش يلاه كيشرح الانسان عادي تكون هذيك الزربه كتزربي باش تسالي فيول داك الضغط اللي تيكون. حنان تفضلي. اول حاجه بغيت نشكر عمران وسعد على هاد لا بريزونطاسيون اللي مزيانه قدموها علينا، واحد الشرح اللي هو واضح. عندي واحد لا كيسيون، جو بونس كو في لا باج 2 ما فهمتش شنو كيعنيو بلو بريساج. العصير الزيتون، الطريقه باش كيخرجوا الزيت. كانت الطريقه هي الاولى اللي كانوا كيعتمدوها قبل طاحونه. دابا هذا هي الهيستوريك كيفاش تفضل عمران ولا سعد اللي شرح هذا. تفضل سعد ولا نشرح بلاصه؟ تفضل. D'abord, ce sont des méthodes traditionnelles pour l'extraction.
في الاول كان لو بريساج، من بعد غادي كيتطور لونفلوراج لا فلتراسيون حتى ولا دابا لي درو ديستيلاسيون. وي يعني هادو الطرق البدائيه. هادو الطرق البدائيه ماشي نقولوا الناس كانت عندهم الفكره ديال لي سيباريو لي كونستيتيون ديال هاد لي سوبستانس. الناس احتاجوا الزيت، شافوا كيفاش كيخرجوا الزيت، يعصروا الزيتون، ومن بعد عاوتاني لهم فلوغاج. هذه طريقه باش كيخرجوا هذوك العطور، كيهزوا هذوك لي غريس الشحوم، كيحطوا اللي كتمص هذاك ديك الماده الحيه اللي كتكون في الورود والزهور الى اخره، وتيخليوها حتى كتقصح. الباقي ديال العمليه صراحه ما عرفتش شكون اللي يدير لنا شي اكتيفيتي على هاد لونفلوغاج. لي زيتاب الاخرين راه انا حدي اللي عارف هو هذوك ديك الاول كيحطوا الشحوم، أستاذ كيحطوا من فوق. شي واحد يمكن أستاذ تفضلي فاطمه الزهراء واقيلا. أميمة. أميمة قولي يا أميمة. قلت لي غندير لاكتيفيتي على هاد لونفلوغاج. واخا وفكروني في الاخر باش نقيدهم عاوتاني. علاش كنا كنهضروا؟ فاطمه الزهراء هي اللي كانت هزه يديها من الصباح. فاطمه الزهراء. Oui, bonsoir حنان. monsieur. كملي يا فاطمه الزهراء ونرجع لحنان. ما سولتش. كملي. Premièrement, je remercie Saad et Imran pour cette présentation. Vraiment كانت مزيانة بزاف وفهمنا مزيان، ولكن لقيت عندي مشكل فاش بدا جو بونس عمران كان كيدوي على غو اي غودو، من تما ما فهمتش مزيان شنو قصد بجي ديفيزي باغ ال، ومن غو اي غودو ما فهمتش مزيان. عمران تفضل. واقيلا استاذ انا اللي هضرت على انت دوك لي كاركتيرستيك فيزيك. ساعد انت اللي هضرتي على. نرجعوا للجي لهنا نيت كتهضر هي على غو. في ليدونتيفيكاسيون دابخي لي كاركتيرستيك فيزيك. وي هادي غو ما كاين. دي وغو ما وي كايناش هنايا. الجي. ما كايناش الجي. الجي في لا سوليبيليتي. جي وي لا سوليبيليتي. اي غرام. هذيك هي اليونيتي. غير كمل. اليونيتي ديالها ياك. هي اليونيتي هذيك. كمل قولها سعد. قول هذيك اشنا هي هاد لا سوليبيليتي. اشرح لنا بالدارجه. زعما الكتله الماكسيمال اللي نقدروا اللي تقدر تذوب في واحد الليتر. الله. من موراها شنو كيوقع؟ من موراها كيبقى تيترسب هذاك كتبقى تترسب هذاك لي سبيس. وي من موراها كيبقى تيترسب، وباش ما كانت طالعه تنقولوا على هذاك لي سبيس شيميك لي بلو سوليبل دون سو سولفون كو دون سولويسي. يعني مثلا ذوبنا الملحه في، ناخذ شي امثله في الملحه ذوبناها في الماء، لقينا مثلا لا سوليبيليتي ديالها تل واحد القيمه ياك، نقولوا مثلا 500 غرام باغ لتر. المهم 500 غرام باغ لتر، وذوبناها في واحد المحلول اخر. ناخذ شي محلول كيف ما كان، نقولوا مثلا HCl ما قاطع، لقيناها مثلا 600 غرام بار لتر. فين هو اللي بلو سوليبل فيه ديك HCl الملحه؟ غتكون في ديال HCl اللي دابت فيه 600 غرام بار لتر. واضحه دابا المعنى ديال هاد وفين كتنفعنا هاد لا سوليبيليتي؟ غتنفعنا فاش؟ في ليكستراكسيون باغ سولفون. فاش كنديروا ليكستراكسيون باغ سولفون، من ضمن الشروط بلي هذيك الماده تكون بلو سوليبل دون لو سولفون اكستراكتور. واضحه. وي دابا واضح. ندوزو عاوتاني للدي. هذه لا دونسيتي ياك. هاد لا دونسيتي شنو هو الدور ديالها؟ ولا شنو اللي كتعطينا في ملي كنبغيو نهضروا على شكون اللي غيكون الفوق شكون اللي غيكون لتحت في هذوك لي سوليسيون نون ميسيبل، مثلا لو والويل الزيت. علاش دائما الزيت كتبقى الفوق ولو كيبقى لتحت؟ وي سي كيسيون دو دون. سي كيسيون دو دونسيتي. اللي عنده لا دونسيتي كبر فين تيكون الفوق ولا لتحت؟
اللي عنده لا دونسيتي كبر غيكون سهل. فوالا باش ما كبارت لا دونسيتي هذاك ينزل تيهبط، هذاك تينزل تحت. دونك هذه هي الطريقه باش كتحسب هاد غو. مثلا بغيتي تحسب لا دونسيتي ديال الزيت، لا دونسيتي ديال نديرو دي اش ديال الويل، اش كدير؟ خصك دير غو ديال الويل الفوق، الويل غو اش، والتحت دائما غو ديال لو. هاد لو سي ان كور ريفيرونس بور لي ليكيد، و ليغ بالنسبه لي غاز. الا كنا كنهضروا على لي غاز، لا دونسيتي ديال لي غاز اش كنكتبوا فيها؟ لا لا دونسيتي ديال لي غاز غو سور غو ديال ليغ. صافي هذه هي لا دونسيتي. دونك ديما كيكون غو ديالو في لي ليكيد. لي ليكيد او غو ديال ميمشيش ليغ، لا هذا كور دو ريفيرونس، و غو ديال ليغ في لي غاز. صافي. وي دابور ميرسي مسيو. هذا جسم مرجعي بالنسبه لي ليكيد، والاخر جسم مرجعي بالنسبه لي غاز. مرحبا، شكون اللي عنده شي سؤال اخر؟ حنان اللي كانت قبل من فاطمه الزهراء، واش جاوبناك ولا هي رزربنا عليك؟ لا أستاذ صافي واضح شكرا. صافي مزيان. شكون شي واحد اخر هز يديه؟ فاطمه الزهراء صافي. فاطمه الزهراء هي اللي كانت هضرات. شكون اللي عنده شي حاجه اخرى ما يضيف؟ نمشيو للتيست، راه عندنا مازال التيست. الا ما عندكم مازال حتى شي سؤال نمشيو للتيست باش ما نعطلكمش اكثر من هكا، ما نبقاوش نفوتوا ساعه ونص. يلا هذه دابا 50 دقيقه، يلا نناقشوا التيست نجيبوها نيشان ساعه ونص. نحبس هذا لونجسترومون باش عاوتاني يسهل الابلود ديالهم، ما يديروش ليا نفس المشكل. دونك اريتي لونجسترومون.